هبت الريح وبرق رعد الشمال، ريح صرصار ومعاها اسمع رعيد. الارض مالت وانكشف وجه التراب، وامسح الحجار هشبه بالطريد. رجال جتنا من البعد ملقاها موت، محجلين ومن ذوي البأس الشديد. تعبت وانا احسب زلم ما ينحصون، احسبهم واغلط وارد النوبة عيد. ما تميز السيف من روس الرماح، السما غطتها سحايب من حديد. جتني تمشي وقمت اميزها الوجوه، وجوه كل ما قربت ضيها يزيد. شي سمر تنطي شبه لابن رباح، وشي بياض وجوهها من ابن الوليد. العالم الله رجال غايتها تموت، لأن مكتوب على قصتها شهيد. وشرت بيدي وصحت حاديها وين، أشرت بيدي وصحت حاديها وين، ورد علي الصوت يا ابن امي ايش تريد؟ قلت له اريد جابكم للديرة هاي، ايش عنده يمي يفيد لو هم مستفيد. اترجل واقبل علي ود السلام، ويدمدها وانا هم انطيته ليد. شايب وعمره جزء 80 عام، شايل اخلاق العرب جلد وعنيد. قلت له الله يساعدك، قال لي محفوظ يساعد الله بلاد تحكمها العبيد. قلت له شو اسمك؟ قال ابن عبد العزيز. قلت له نيتك؟ قال عاصمة الرشيد، عندي ثار ويذبح بعل البتول وباع وال البيت وحسين اليزيد. جيت حتى اقطع نفس ابن سلول، السيف مني يصوم عند الرقبة عيد، وسيف آل سعود من يعطش حرام من الوريد يحز رقبهم للوريد. اللي يبقى من عندهم ألبس الصاية ثوب، بعد ما بدل جلد لهم جديد، ولا آخذهم سحل لأرض الحجاز. وشكو حبل وياي جبت بسجيد، كلاب فارس ما تجل بخيزران، الحكي يمسخ من يملحون بوعيد. ايران واحنا وديرتك تهوى الرجال، الما تظل تشمر سوالف من بعيد، الما تظل تشمر سوالف من بعيد.